ومن خفت موازینه فامه هاویة۔ و ہر یکے بدیانی شاہیم جہل اتک، فامه هاویة، گڑا آ دیم پہ شکون جہنم آئی جاگہ بیت۔ علماء فرمائیت، فامه هاویة، بزاں گڑا آئی جاگہ، آئی مآل آخرا جہنم بیت۔ اللہ رب العزت مارا شمارا مئے سجیں ذریات مسلمان بچارین جہنما چے۔ دگہ علماء فرمائیتا، گڑا آ گوں سرا، آئی سر جہنم را دیگ بی پیسرا، گوں سرا شانک دیگ بی۔ اے دوئیں مطلب یکیں مطلباں کہ اے جاگہ بزاں جہنم بیتیں۔ ما بزانیں کہ عزیزاں جہنم چیے، ہاویہ چیے۔ وما ادراک ما هیه۔ اللہ رب العزت گوشی، تو چی زانے کہ اے چیے؟ نار حامیة، گرمیں، مضبوطیں، اشی برانز انچو تیزاں کہ جست مکاں۔ ہمے نار حامیة۔ و دنیا ءِ آس انچو کہ احادیثاں اتکا، 70یں ٹکرانی یک ٹکرے۔ كلهن مثل حرها، رسول صلی اللہ علیہ وسلم گوشی۔ گڑا مردم عزیزاں قیامت روچا دنیا ءَ کار بکنتیں۔ قیامت روچا وتی اعمالاں بچاری، سرا سرجاہ سرا ایر کنگا پیسر مردم جست بکن۔ وتی جندا جست بکن کہ من چے کتا و چے نہ کتا۔ رندا وتی چک و اولاد و لوگیا بچاری کہ اشاں چے کتا و چے نہ کتا، چمیکا اشانی مستر ما ایں۔ اگاں یکے نیکی کتا گڑا گیش بکن۔ تو نزانے کہ اللہ رب العزت کجام تئی عملا قبول کن و ترا جنتا داخل کن۔ و ہر یکے زان کہ من کمزوراں، گڑا توبہ بکن۔